كتاز كيرتو سبري يا رسالة جوريتو اجيت بالمي بجو يوكي داجو بريتو اي دورا بايل دوتو بلي آت پرچو پانمي فرماش کے نوا فرم کا مون لال امولک ای موٹو چانے ای چنو کمار ڈاکٹر تو کیا بیل آج کی چے تو دنیا تے میاروں کیڑیوں دیا مجھ قسمت پٹلوا دنیا تے میاروں کیڑیوں دیا مجھ قسمت پٹلوا جد جوڑا گھم دے جس دوایا تج روئی بری پیوروں تو جو تیاری رٹلوا دنیا تے میاروں کیڑیوں دیا مجھ قسمت پٹلوا دنیا تے میاروں کیڑیوں دیا مجھ قسمت پٹلوا بچایا سامی جلال چانجا جو دل شاک دے ہوٹل آج کسی چھو کی تو کمی تو روئی
من يار كتورو رحم پوے من يار كتورو رحم پوے یہ بار دکھل جو دل تیوا تو لئی پوندا صورت ترجمة